حمدا كثيرا طيبا مباركا فيه كما يحب ربنا ويرضى وينبغي له، ثم أصلي وأسلم البشير النذير نبينا محمد صلوات ربي وسلامه عليه. عباد الرحمن، أوصي نفسي إياكم بتقوى الله عز وجل، وراقبوه مراقبة من يعلم أن الله يسمعه ويراه، وتزودوا من دنياكم لآخرتكم، واعلموا أن خير زاد التقوى. تنا مجفقة لبناء الله سبحانه وتعالى أكساس لنمي لنبي محمد صلى الله عليه وسلم وإن أنقى بيتيب بلا ملان أن أنقى السيرس الله سبحانه وتعالى أكساس لنمي لنبي محمد صلى الله عليه وسلم معلم هذه الأمة عيازها وملازها صلاة دائمين متلازمين إلى أن تقوم الساعة. لقصة الشرح، الله سبحانه وتعالى ويوجد بينجلة بيسك نبي محمد صلى الله عليه وسلم نتمني أنت نبي محمد صلى الله عليه وسلم سيد الخلق يا كويلة بيتون دبيونا يا كويلة بيتون دبيونا إلى يا سينجا بيتون دبيونا كتيبوا الله سبحانه وتعالى موى انكزو نينجي ebyenkizo bingi osinga ku bantu abalala kulwokuba nga istafaahu llahu tabaraka wataala birisaala allah yamusukkulumya naaba nga amulondamu okuba nti amuweeyo baka allah nagamba nti alam nashrah laka tugamba nti alam nashrah laka sadirak alif istifham alifu yakubuuza walam linnafi nabi muhammad sasama tetwakwanjuuza ekifuba kyo okwanjuuza ekifuba netugamba kirimu akwalo ziri ssatu allah okumwanjuuza ekifuba kye olw'obubaka allah namussaako obubaka namusa quran ekyokubiri allah okuba nti amwanjuuza ekifuba kye lil imaani wal isilaam olw'obusiraamu n'obukkiriza ekirala allah okuba nti amwanguyiza eddiini obusiraamu washaraia n'amateeka bane bagamba kitegeeza okuba nga okwanjuuza ekifuba الله يشام ويشم وانجول عند الإسراء وفي الغار ويالين عند الإسراء نويالي مفكو نويالين نبي محمد صلى الله عليه وسلم أشاري متو قوان قايدة ومشالة أيت وحليمة السعدية نتقال بنبي النا أي انشقاق القلب الله كبانت ومتما قوا أبواب الزام انشقاق الصدر وكبانت شبا شاشا سامو دون نبي المو سونجيز انجوله محمد صلى الله عليه وسلم شرح الله صدره الله تشفاتي يا بانغا تشانجلوزا كإسراء غاغينا كوبانغا تامبلو سنكان الله سبحانه وتعالى اتشيتوا الإسراء والمعراج اتشيتوا وكتامبلو بدو ويتشلو نوكو أمبوكا وقبولو غاية توالا ملوني وقوايتا مهديتي أنس بن سعسع ويغانا محمد صلى الله عليه وسلم ملايكة بجا نبانس تولا أقامت وقد فرج سقف بيتي وأنا مستلقي على ظهري نبا عنك سلك النوم بكابلك كم نانع نعلم يدكم غونغ غوانع تنود وقبلك نبان ستولا نبان توالا إلى بئر زمزم كروزي رويت وزمزم أقامت جبريل فشق صدري جبريل نبا عن جبل زمو تفبتي عنك وأجابل زمو أخرج قلبي متما غنى نبود جبوامو وغسل نبونا زبوا نامز زاق زمزم ثم جاء رمات نباليتا بطست مملوءا نباليتا كالو مباكا بقولي أو جرة نكاد جدمو حكمة وعلما وحلمة كاد جدمو ما جزا ما زالك نوكو مانيا نوكو كواتامبول نبي محمد صلى الله عليه وسلم نابا نغايوزب واسب ومتما قسب ومكوم باكو ورفن يما أغا ثم عيدة بانززاو ولم يشعر الرسول صلى الله عليه وسلم بألم ولا بأثر وجع نابا نتاول الدبل مبونا wadogamba nti arwadde oluvannyuma lw'okubanga ayabuluzwamu ekifuba kye eyo tino yoperation eyasooka mu nsi yonna nga muvudde ku operation zemukola ez'okugyamu abaana biki byonna ezatandikira ku siza mu mbeera efaanako bwekyo kabaka siza nedda wabula wano twogera ku nabi muhammadin sallallahu alaihi wasallam allah yamuzwamu ekifuba kye mu mbeera y'okubanga agenda kutambula olugendo lwa isra wal miraj maine bagamba kyekitegeeza mu aya egamba nti alam nashrah laka sadirak فان يقول نبي محمد صلى الله عليه وسلم شق صدره واخرج قلبه ثلاث مرات وهذا ابن حجر
Imam Sallam chifuba cha chaya mzwa minundi yasat Nanda al-Isra Ngalima al-Isra nga gina kutaa mbola kusingana Allah subhanahu wa ta'ala Wa inda wa fil ghari khirai Lima ghari khira Ukubanti Allah subhanahu wa ta'ala Nga mtika kukubanga yeti ka ibul wahi Wa mgugugu ukubanti agina kweti kwa ubaka Walidhalika udhia wa udhia Walam yatazaza Tunawuchu nabi Muhammadin sallallahu alayhi wa sallam Yanyizibwa navumibwa Nakubwa mainji taifa Nabanga tatagala Nabi Muhammadin sallallahu alayhi wa sallam Fathabata thabatan tam Nabanga nyuru nyuru rujudde Ashad min thabatul jibali ard Nukusinga yasuzi waznyura kutaka Nabi Muhammadin sallallahu alayhi wa sallam Wahada kana istiadadalla Walikum utegeko ukubanga Yeti kubaka Nga Nabi Muhammad sallallahu alayhi wa sallam Yamugamu Qur'an al-Karim Sanulqi alayka qawlan thaqila Tugenda kusako Echigambu nga chizito Echakalimatu la ilaha illallah Echigambu chiddini busida Niwajyo kwa bluzamu kumulundi hukuku bili Nga liwa halimatu sa'diya Nga chari mucho Uyagamat atani radulan Bansi jidda basadja bili Wahum fi thiyabin bil Wali mungo ye nga jiru nyo Washakka sadri Niyaba nga uzamu chifuba change Okurija kalbi Ntumaga wana gujibu amu Nabi Muhammad sallallahu alayhi wa sallam Nabi Muhammad yali ayina Nga yini nkob Bayina sadrihi Wakati wa chifuba cha chiregeza Ti yasalibwa Yasalibwa chifuba cha naba nga longo sebo Allah cha atagana Alam nashirah Laka sadirak Wawadana anka wizrak Natujia Kumasala Gaibu ni kathiri fi tafsirihi Wagama ti alam nashirah laka sadirak فقد الله سبحانه وتعالى فبجي كان جلوزا رب سلام فمن شرح الله صدره للاسلام فهو على نور من ربي يسمس ايه اللهم لا دام غبا كان جلوزا فبجي رب سلام ابارك شتان قال تشا الله سبحانه وتعالى شتان قال كبر الله سبحانه وتعالى نبي يسمس ايه قال يا غبا وكذلك اوحينا اليك روحا من امرنا ما كنت تدري ما الكتاب ولا الايمان ولكن جعلناه نورا نهدي به من نشاء من عبادنا وإنك تهدي إلى صراط مستقيم صراط الله الذي له ما في السماوات وما في الأرض ألا إلى الله تصير الأمور حما يتمني القرآن تشي وتمني بكرزة تشي الله ناكو الساكي بقامو بي نوبا أنغا أفنو بكرزة نوفن اشتنغا شو بكرزة نوبا أنغا أولنغا ميا مادام كوكوب بلوكوف ينسون غرواتنا محمد صلى الله عليه وسلم أدبني ربي زي الله بنام قيان جيزين بسن نيسا فأسنا تأديب نابا أنك فأسنا تأديبي نابا أنك أنك يزين بسيس جاسم دوكو بانغا النوني وتوينوك بانغا تجاكو النيسا ينجي تواغلا وكويسا تنجي جاكو نبي محمد صلى الله عليه وسلم نعلم هذه الأمة ألم نشرح لك صدرك ووضعنا أنك وزرك الله نامجم الوزر ونبقى أن الله يمجم الحسد والحقد والشحناء والغيرة أو الغيرة الله مجمو إنجه نامجمو فبتز نامجمو إنسارة نامجمو أكسد ينوكول يبوبي نبي محمد صلى الله عليه وسلم إنك فبتش إنك تري صافيا إنك تكوفو إنك تينا غوا ولا نا مبوان غازو بونا تينا غوا على بوبي تينا غوا جام أنت أتونو أتونو يه سملا أنجيل أتونو أليبو أتونو مكوفي ندا نبي محمد صلى الله عليه وسلم فبتش الله تجمع الوزير إنك الوزير الله تجمع أبو سونغو yachijjamu empalana yachijjamu embeera okwanabi Muhammad sallallahu alayhi wasallam tayina envy to another person ganti ayina envy ogamba nti yani mutapeli au musengenya aji ogamba nti awala na omuntu oba mwogere bigambo oba okuba nti atambuza olugambo mbere efaana kwa bwekyo wawadana anka wizraka alladhi anqadha dhahrak Mwini waga ni Allah ya mujyako ennaku al-hazan Ya mubirako mkubanti mulekwa Nau kubanti awanga lide mumbira yu kubanti tayina chitawe tayina mama we Wa wadana anka wizraka aladhi anka wa dhaharak Ebi biyali bituddeku mugongogo Ya mitawane biluzo Ennaku ya kutudde mchifuba ya kutudde mugongogo Mumbira yifana kubwecho Wa wadana anka wizraka aladhi anka wa dhaharak ebyali kuwulira obuzito ku mugongo gwo obuli obuzito mu kifuba kyo Allahu akbar Nabi Muhammad sallallahu alayhi wa sallam Sayyidul khalqi Sayyidul aws wal khazraj Sinna nabi
نبينا محمد صلى الله عليه وسلم شك إيوان كسر من مهابته الضبي اشتكت له البلوى والخيم ضلله والنمل في جحر السم قدسه هذا محمد المحمود سيرته الذي أبر بني الدنيا أوفاها أي محمد صلى الله عليه وسلم يقول لكم يا سلوك يسمس الشياطين يسمس المجن أي محمد صلى الله عليه وسلم يسمس الملائكة ونبي محمد صلى الله عليه وسلم يبوكا قبيا روبرا إنما ينمو روبرا كتيين الدالة الدنيا كروكبا الله سبحانه وتعالى يا مسلم دي كان رحمة للعالمين نكيا كساسر لي بتون دي بيونا لي بتون دي بيونا سبا أنتو بوكا ونقوم نبي محمد صلى الله عليه وسلم أبا تامبلا ناسان إنمية مشدودا مربوطة نعم يسان الغزالة يمينزو كويتين غبي غبي وجماني عبد الرحمن غبي يو غا يعني غبي نكيوندو كيوندو شيء يجيبوا يجيبوا مسجنا بان غاجسبا مسجى واجسبا رسول الله صلى الله عليه وسلم ناتان غلام كتالي ناسان غا ومسجى غامانتي يعني من الذي يشتري هذه الغزالة أني أعيزكم قولكو إنغابي يانغيرو أسول نامو غاما زين جيبولا نامو غاما إيو جيبولا يا رسول الله واشو جيبولا قال زين جيكوا دبوي إنغابي تيفين مو غاما يا رسول الله إن هذا رجل استعدني وأنا ومسجى يانجيزي ولي شفان ولي شفان وبلني نابانا وقد تعقد الربل في ضرعي وبلا متى قد جدب والنمو تبيري تانجي ومفينا نما بيري قنما سينغا مسجونا عندي كان انزلانين يوسان قابانا باندي رسول صلى الله عليه وسلم ناو قام بصاحب الغزالة انت رأيته لأبو تسينغا إن قبيه نوجيته نيبان قده يو رسول صلى الله عليه وسلم قال تكينا كبزو يا رسول الله قبوبان أطلق الرسول صلى الله عليه وسلم رسول صلى الله عليه وسلم ناجي سمول له صابا قامتي ورأيتها تسيل نجل بان قيته أمبولا إن قبيه يو هي مسرورة سنف نيو قامتي لا إله إلا الله محمد رسول الله لم ينيتي ونيقين وما أرسلناك إلا رحمة العالمين إن قبي نيتي ونيقين نواجه رواية يوكولي إلا قاك مسجع إياريا آتي السيم آتيكا نميزيتو نيو نياتي نجي كون سيمي مميجي نياتي نجي ويشو كوريا شتونو كيفيك نبي محمد صلى الله عليه وسلم انتي مكاما وانجي أنكون سيمي مجاماني نيو لا يأتيتان فمري ملا رسول الله ملاقى من سيد آني ننيني آني مقامة هذا الإبل ونميينو فجنا قلت أنا يا رسول الله نزنيني وانقم بكوا الله سبحانه وتعالى لا مقامة نميين نابي وجكوين سمري مجاماني نيو أتوجي ومري انتونو أتوي قانو قلنو جكبا نو جكبا فجنا مقامة يا رسول الله نقلو انقوسا وما أرسلناك إلا رحمة للعالمين تشارك بانتو بكابولا نبي صلو بيتوان قال نبيو نبي صلو بدي موسيقو الله تعالى نبي محمد صلى الله عليه وسلم ألم نشرح لك صدرك ووضعنا أنك وزرك الذي أنقض ظهرك ورفعنا لك ذكرك نبغى نبي محمد صلى الله عليه وسلم وست رواه وكبانغو يقر وافو نمتاجا في محمد صلى الله عليه وسلم وسيك نمتانا كلا فهالي katika sala katika adhan we Muhammad sallam jina lake linatajwa e Muhammad sallam yogerwa ko bulisawa musala bichfocho na naba ngako na Muhammad sallallahu alaihi wasallam kuloku Allah subhanahu wa ta'ala yamchuzinga is recognized from other creatures the chosen one e Muhammad sallam naba ngayalonde bwa okubanti is our prophet is our teacher is our role model we have to learn from him
nabanga gotino kuyiga ko bitu mucho na nabi Muhammadin sallallahu alaihi wasallam nabanga Allah kubanja mustro kubanga yogerwako ogan ashhadu an la ilaha illa Allah ashhadu anna Muhammadar rasulullah ogan Allahumma salli ala Muhammad bulisawa wa nabi Muhammadin sallallahu alaihi wasallam kati mbele fana ko bwecho rafa'a Allah yabanga mustura rafa'ahu bidhikr ya mustro kubanga ayogerwako mbele fana ko bwecho Allah naga ndi warafa'ana laka dhikraka nobango yogerwako nabi Muhammadin sallallahu alaihi wasallam tumusalide man salla alayya salatan wahida minna musayilu rusayalum sallallahu alaihi biha ashara Allah musaku kusasira misasirakum Allah chaganti inna Allah wa malaikatahu yusalluna ala nabi ya ayuha alladhina amanu sallu alaihi wa sallimu taslima إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما تبقنا عن أبيتيب ورفعنا لك ذكرى الله نابع نبي محمد صلى الله عليه وسلم يا مستولى وقبانغا يقرواكو بلسا ويونا يا تياسين زو قبانغا فلوينغ وابانت وابانت ودتين واتساب تين تويتر تين فيسبوك تين أشيك تين إيمو bagana ngo tayina video da kitumbele fana ko bwecho ay Muhammad da banga wa wagulu nyo mukogero wako wa wagulu nyo mubotondebwe wa wagulu nyo msajjomu Muhammad sallama kumutenda mushitwa kibaita rasulullah ka annaka tarahu ay Muhammad ngolinga mulabako kana tawilul qama yali musajja nga muwangu nga simu wangu nyo laisa بقول المعيب نسم وانفو بوانفو بواكامو واسع الصدر غاي نيتفو باتي غازي نيو واسع الجبين غاي نيتشن تشوانفو نيبي سيغي نبي وانفو نعم غاي نيتشن نيغا تشوانفو يغام معلق بحاجبين وملصوق الحاجبين غبي ابي سيغي بينجي غبي غاتا نبي محمد صلى الله عليه وسلم في عينه الجعد الجعد متونا ما سوغال مو تشدوغا فتينجي نيو اتينغا نيتشيرو تشيرو نيو يا سلام كان شعره منكبيا يينين فيليزينغا سوغو كوبيغا بيغا وفي روايه على شامه اذني يازيغو كنا مولغيا وامتو كوماتو غاتانديكيرا كان اذا تبسم يالينغا وامونيا رؤيا كنو بين الثنايا nabanga vechitanga ala manyoge ay muhammadin sallallahu alaihi wasallam dhakhmul jism nombele mugume vugoli wamu wa dhakhmul qadamayn layne bigele binene warjijlayn nana magulu malene idha wata yata bi kulliya ngabali nyawa sechigele chigwerawo bighayri akhmus madachili mukanya wakati mwache muita bagane chigele chesirani nabi muhammad sallam kale muddem muchogele ayne chigele ngacha chesirani سيدنا النبي نبي محمد صلى الله عليه وسلم يلين يمشي غاتامبولا بين غاتامبولا سعيا غاتامبولا يانغويرا غاتامبولا تيمولبيف وكان صدره مرتفعا مرتفعة عن يلياي نيتفباتينغا تشينيني نغا تشيفايو ngo muntu wana kola bench wa pressure nge change nge chifuba che chiri chivuddeyo an jismi yo kuba kumbiri gwe nga chisingo olubuto nga chiri maso wakana fi wajihi nur muchenche mwali mutangali jenga mu masamasa ngo cha jam hadith Anas ibn Malik radiyallahu anhu wa naqulu ya gama kharajtu laylan namu la famu nyumba buddo gwe chiro faraitu alqamar nenda bo mu ezinga gwaka war rasul sallallahu alaihi wasallam nabi muhammad sallallahu alaihi wasallam gafa nadhartu ilay nimtu ya sidna nabi thumma nadhartu ila alqamar nizamna tunuli wa mwezi thumma nadhartu ila nizamna mtunuli nizamna tunuli wa mwezi aidha huwa ajmal wa ahla min alqamar nenda kumula nabi muhammad sallallahu alaihi wasallam ngamulunji nokubanga yakaya kana nosingo mwezi nabi muhammad sallallahu alaihi wasallam sajjum kumogela ko mutonto minga muwana يا جماعة خلقت مزينا من كل عيب
Allah yakutonda nga akuwunze nga tolina kamogo konna. Khulikta kama tasha, watondebwa nga bw'oyagala gwe Muhammadin sallallahu alaihi wasallam. Kaannak, olinga nga lam tuladu nisa, olinga mwatto tazaalibwa mukyala oba teri mukyala agenda kuzaala, ekitonde kikufaanana gwe Muhammadin sallallahu alaihi wasallam. Allah kumutena mu Qur'an al-Karim يا قامة والنجم إذا هوى ما ضل صاحبكم وما غوى أي محمد صلى الله عليه وسلم وملابا ابن شو يبيدك كريا ركريا نقول بأمني أني غزاك تقوى أنك ودروا أي محمد صلى الله عليه وسلم استمق ودروا وما صاحبكم بمجنون الله مكوغ لكم مغزقنا ينتقر أيه نوم تماغوين أبي قامب أبي نوم كبانتي يا متقك منتقك يبي يا جامعة علمه شديد القوة رسول الله يقول لكم معلم مسلم سوى النبي محمد صلى الله عليه وسلم يسمى سبو وامان ويشتي وجبريل ذو مرة فاستوى أي نرى أن كذا وقلو في جبريل مسلم سوى بروفيسر لكتشار ونبي محمد صلى الله عليه وسلم ذات هي تيشر الله لا يقول لكم تما قوي يا جامعة ما كذب الفؤاد وما رأى أما سقب يقلام استراء تبياه وقانا نبي لكم تما قوي أي محمد صلى الله عليه وسلم الله ناقل ما زاق البصر وما طغى لما سكت قديما وكل ما نقلب برموف وكل ما مليات وكل ما كتمبا والدوكبان غموانا والتوابان يبيا كتمبا بمونزا ووزا ما زاق البصر وما طغى أي محمد صلى الله عليه وسلم الله نامتين ده منفسة ناقامت وإذنك لعلى خلق عظيم ومحمد وينيم سزاكتا وقلوني بروفيسر دكتور نبينا محمد صلوات ربي وسلامه عليه والله شافاك والنجم إذا هوى ما ضل صاحبكم وما غوى وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى تيوغلا كاليبولي تيوغلا بنوم أبو بكر كبوى الله سبحانه وتعالى محمد صلى الله عليه وسلم الله شافاك محمد رسول الله محمد بكوى بكوى الله سبحانه وتعالى محمد بكوا الله سبحانه وتعالى قد الله تعالى ألم نشرح لك صدرك ووضعنا أنك وزرك الذي أنقض ظهرك ورفعنا لك ذكرك إن مع الأسر يسر مش ما ينتو أنه وليو وزبو أكان يقوليو بوام وهذا سنة الله في الخلق ينبئ الله جاتان بلزاكي بتونده ولما نقفني وزبو تبوا مصوبي تبوا من من يولي هو وانغو إنما الأسر يسرع والناولي هدشي مزم من يتماسي ويقوبي له إن بلد يقول بأ الله سبحانه وتعالى الله is going to solve your problems is going to console you الله قلنا كبانغا بچمچو النا أچانغو يجولي كبانغا إنما الأسر يسرع بولا من قلوه هدشي من يأفتدت هدشي there is softness والو واتو وانغو نو كبانتي يتبقينا كبانغا بلي flexible to your side so ina kubanga oli munywe webanga lyonna kati Allah gana li Muhammadin sallallahu alaihi wasallam inna ma'al usri yusra kunyo buzibu mumpangala uwanga doli mulekwa baifa bakubya mayinja okozo otya mbele nyinje yakanyigo amadi ona kulumya ya astala ala alka'aba sajjo mukufaru na jana amuyi wako ebyenda Allah ebyenda byembuzi nga bisuze ona amuyi wako mugongo رسول الله صلى الله عليه وسلم قال الله جاء مقامت إن مع الأسر يسرا أولي وبزو النا وقنا فنو وان وإن مع الأسر يسرا إلى أولي وبزو النا وقنا قبانت وفنو وان نوري شو إن بلاجة تلمو يا كنيغو يوبوا وياتي مقام من كرزة وبوان بجة سبي الله سبحانه وتعالى أبهلين أتوني إن بلاجة يا كنيغو إلى نبي مهدي مدوازي يسومان تقامت اللهم إني أسألك موجبات رحمتك سواء الله ما تنسك وكساسي لك وازائم مغفرتك نوكبان ونسوني وبانغ لينا وسلامة من كل إثم نوكبان تنفوني مزامي قلنا والغنيمة من كل بر نوكبان تنفوني الله ونبانغ نين يقرب لكالونجي والفوز بالجنة ونبانغ الله سبحانه وتعالى ونبانغ ونسيمان الجنة والنجاة من النار يرون فوقبانغ ونفوني ومريد الله سبحانه وتعالى القرآن الكريم يا جنبي محمد صلى الله عليه وسلم نبى أن تبا أمي بلغانتي يا متماجي تلقو تينو بانغ تويقاكو يا جنبي يا أيها النبي إنها أرسلناك شاهدا
ومبشرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. وبشر المؤمنين بأن لهم من الله فضلا كبيرا. ولا تطع الكافرين والمنافقين ودع عذابهم وتوكل على الله وكفى بالله وكيلا. يا نبي محمد الله متما نعم سنيو ساتين نعم تيسا نقول لا بعد ما قدر الشتان قدر يوم السلام نقول أنت بعد ما بتجر الله سبحانه وتعالى قد إن مع الأسر يسرا فإن مع الأسر يسرا فإن مع الأسر يسرا يعني بروجرام بلوبا يفملا wobo ino obwangu manyi wali wole ino obuzimu manyi wali obwangu manyi wali obwangu lebuzi busoro okujja mmaase fa idha faragta fansad ensonga wezikwata gwe Muhammad sallallahu alaihi wasallam fa abantu ba nabi Muhammad sallallahu alaihi wasallam wezitukwata fansad sali sala zisemu sala zigambe Allah yani fa idha faragta fansad wano kubanga nabi Muhammad Allah mugamati fansad اشتغزوا كبانا يتفرق للعبادة وكبانا أسينز الله سبحانه وتعالى نو كبانا ينسونغ لازقام الله سبحانه وتعالى. أي محمد صلى الله عليه وسلم كان إذا حزبه شيء ويفنى ينسونغ مكت أمبيرا نبي يلينغا أقام بلان تأذن أريحنا بها يا بلان إذا الصلاة يميزا والصلاة يازيني توويزيك نصلاة يزينا توويري الدنيا تطوال سبيدي فإذا فرغت فانصب وبمت ينسون غزكني الزيزقان بالله سبحانه وتعالى وإلى ربك فارغب أتسو بلا كيلونجي إلى الله سبحانه وتعالى لقبول ويسقم له وعلى الله فليتوكل المؤمنون أبكر ذا بسقم إلى الله سبحانه وتعالى الله تعالى ففروا إلى الله إدني لكم منه نذير مبين مدك لدي الله سبحانه وتعالى الله متيس ورات ولا تجعل مع الله إلها آخر آتم مقتكو إني لكم من نذير مبين نجني مفتوالي الله نجني قوالي الله تدك لدي الله سبحانه وتعالى الله ويقى نبي محمد صلى الله عليه وسلم فإذا فرغت فانصب وإلى ربك فارغب وبما توفني وبزبو بقام بالله سبحانه وتعالى أتسقل نجوا الله جوز جميلة إلى أن جد كلا إبان جلنا ألم نشرح لك صدرك ووضعنا أنك وزرك الذي أنقض ظهرك ورفعنا لك ذكرك إن مع العسر يسرا إن مع العسر يسرا فإذا فرغت فانصب وإلى ربك فارغب صلاة في كلا مكة وقنا بيتي ويقول لكم سؤال قصد إن سونغ سوكان نبي محمد صلى الله عليه وسلم الله قال يا جام يومبا أمومبا أومبا ألم يجدك يتيما فآوى وجدك ضالا فهدى وجدك عائلا فأغنى أما اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر أما صلى الله عليه وسلم يا جام يومبا أمومبا أومبا ينجو يشوكو بلي الله يقول لك بينجلا بيو نبي محمد صلى الله عليه وسلم أمل النبوة أو بكى نوكوبانغا اصطفاه الله بالرسالة الله يمسكم يوكوبانغا يمسكم يموبكا يجعل أن الله مزم الله سبحانه وتعالى شرح صدره يتفاتي يتان يلوزا يجعل وكوبان الله سبحانه وتعالى يمسك لنابانغا يقرواكو نوكوبانت أمجنكو أمريكو متما نوكوبانت أمجيكو أمجامو ينجي نفو بتزناك سجين فلا نيو مبالي فانكو بيت يجعل الله ناتولاغا انتي ولمبو توانغا لمو ولمبو الدنيين ليس على الحي أي يعيش عليها بشاشة تجذبو نيوسان وملمونغا إيفا غنقبو لكوانغا مساني في الدنيا كنا وابو لا وينوكو لاو تشالنجيز إبانغا لوناني بيجيزو وينسيقالانغا ونيودك الله سبحانه ونيودك الله سبحانه وتعالى ويا قامت إن مع العسر يسرا فإن مع العسر يسرا buli awali obuzi waliwo obwangu era buli awali obuzi waliwo obwangu bagana nga bebitiibwa fa idha faragta fansab ensonga zigambe Allah subhanahu wataala gambe Allah subhanahu wataala wavu wenuma saba Allah nzigulirewo Allah embeera gyenimu yakanyuma saba Allah nsumululire embeera Allah gyenimu efaanako bwe saba Allah nyanguyirize yedduwa gye tulabye nti Allahumma inni asaluka mujibaati rahmatik wa azaa'i maghfiratik
وسلامة من كل إثم والغنيمة من كل برز والفوز بالجنة والنجاة من النيران وجيكو أتكو جدا أمرون يوقوك ساتو اللهم إني أسألك موجبات رحمتك الله ما تنسيكو ساشلك ببان قال يونا وأزائم مغفرتك ومفنو كوبان عن سني يبون سني ومزان بيقان يقولنا قين قوامو وسلامة من كل إثم ومفنو كوبان عندك سوبيزان كل مزان بيقون إيزا والغنيمة من كل بر سوى الله سبحانه وتعالى يقول كوبان عن فنة بلي كالونجي ونغوليزو كوبان عن كل مدي مميرونجي بين عن كوغوليرا والفوز بالجنة ونسيمين الجنايو والنجاة من النيران أتون فنينو مجلو سدوا النبي محمد صلى الله عليه وسلم ومبرف على قبويته فإذا فرغت فانصب وإلى ربك فارغب سوبي لبلون جيري الله سبحانه وتعالى قبوي سلام لكم أتوبوا فني مبرف نيقا سال الصلاة سبع الله سبحانه وتعالى كان إذا هزبه حال مجرين ما تفين بلا ويمون يقا يشين فينا قتي من يزل أقام بلال أريحنا بي أريحنا بها يا بلال جازين تجساله يلين قد كلواني والله سبحانه وتعالى تولي أين السولوشن أجينا يا الله سبحانه وتعالى فنتو باتسا بلا ملو بتلمو بواكا نيقو تدي أقام با أموكا بودوكا لوي ولا بتواشا لابا نمبيرا ييو أني الله قواتني زي وبلا فإذا فرقت فانصب مسالك الليل مسالك الضحى مسالك ويترز سوغا مزقامي الله سبحانه وتعالى فإذا فرقت فانصب وإلى ربك فارغب تلوزا بقينا قصول الدرو إنسونغا زقامي الله سبحانه وتعالى كروكو بانغا خالق السماوات والأرض تون دبقلو ننسي إن الدنيا هي لا تقلق بالدنيا تقوى مغزنا الدنيا فإن خالقها الله يجيتون لي الله سبحانه وتعالى ولا تيأس ولا تيأس بالرزق تقوى مصر من رزق تريه فإن رازق فإن الرازق هو الله روكما ومقابل زي الله سبحانه وتعالى وتوكل على الله إن لكل من الله الله سبحانه وتعالى بولين سونغا يوند الله سبحانه وتعالى كن مع الله يكون الله معك بلاني الله الله قلنا قبل ناو تشاركوا بروغرام يا في هي انت امبلا قبل التوبه وكوبانتي توانغو يا امبلا يا الدعوه تبايان بكو كابيتي بيتي غانا فاكافوني اغانم باسون لا تشو ساكي مسو مجفانا قبل جيتي تفسير تمفوني فقيه تمفوني اكيد تجفوني امبلا فانا قبل songas etekwa kugwa biidhini rahman ye ntambula enna ina chafunye kitono bachinji kisse kunambe yo eliko abdurrahman waswa limman yaga waswa abdurrahman enambe yali kuskurin diba allah subhanahu wa ta'ala tuyambagane wadde tuli bavu yo dawa ino sigalange tamba tuno chukba kino kutambula sha allah bagana ngabe bitimu tino kutambula tino kutamba tuno emisomo bajirete tukole tutya bele fana ko bwetu kanoro echo nabri minkum almasaada twagala jemuli okubanti mutu yamba bele fana ko bwetu wala isa ala sabili taklif bali ala sabili maawana jimbele yakubanti bakalo biliza pamu mbele yakubanti tuyambagana ngaffe baduba allah subhanahu wa ta'ala okubanga da'wa etambula amanya waswa عبد الرحمن تبوزايو أساتو مونانا ونسونغا يبج تبوزايو المتوالو أساتو مونانا ونسونغا يبجي أنجابي نغفي بان نشفاء رحمة ونزكني نزي مساو عبد الله موسى قمطاوي أمبلا جتولي موين يا كنيغو ذكر ينو تجيرك يا قامة لا حول ولا قوة إلا بالله العلي العظيم جدن غاني بلي كسيلة جدن غاني مغاندا وانجي الله سبحانه وتعالى لين بيلا تولي واما فجاك الله سبحانه وتعالى تولي واما نسينغ الله قام لا حول ولا قوة إلا بالله نغو تشغلو تجاك متمغو نغو إنا يقين الجد تولي أتو سان بيلا تولي واما تولي الله سبحانه وتعالى لا حول ولا قوة إلا بالله هذا كنز
min kunuzil janna kumayenti mwattu yachono chavu gambia wagabi omu jana yache chigamu tila awla wala kuwata illa billah wachajam hadith wala uallimukum bikanz wali yagaba soma babuzi babu mbasome seyo kuchovu gaga min kunuzil janna wagabi omu jana nabagamba mugambe nga la hawla wala kuwata illa billah buli wofu nembela yaka nigo yachigambe chochidingane mbele fana kwa chivagana wanga vitivu sabah Allah yenna yine mbele yaka nigo Allah jimumalide ila togwa musubi mu Allah subhanahu wa ta'ala bino binabi yeko ateko wakasa Allah ibanga liyona kachoku togwa musubi tobele hopeless kachitake you have to be with hope in Allah subhanahu wa ta'ala think wise plan wango chali mulamu Allah kuwade na kuwade omuko chasa you're still breathing so tobele hao nogama mpede moja kwetu goja kweta nedda toweta toweta ga echiala kukubancho mwana da abane sabu ubuguminkirize banga lyo na guminkiriza baganda bana innama yuwaffa sabiru ajrahum bighayri hisab togwa musubi gasa Allah subhanahu wa ta'ala atabela muguminkirize echo kuna intihazu alfurs wisa chances Allah za kuwadde time Allah ja kuwadde ko sabulunji shtage ya utilize the time you have the chances you have ziko sabulunji nyo cause esa chances bulunji nyo kulokubanga isawa yonode wa Allah subhanahu wa ta'ala ate oyinasende sobola kuwaza kaito juwa inasende sobola kuwaza kola hija tatu jukola onoke lango olimu wavu ngonyu mena inasende sa kola hija nedda chances ziko sabulunji atabela muguminkiriza nyo ya ayuha alladhina amanu sabiru wa sabiru wa rabitu wa taqullah la'allakum tuflihun katiyo inakuba muguminkiriza nyo atoyi nukubanga togwa musubi mu Allah Allah togwa yoti mfedde muwa anedda shala kakasa Allah subhanahu wa ta'ala wabina kuwangala mulunji kujitimu ya kanyigo wekwa teko dhikiri ya gama tila hawla wala kuwata illa billahi al-aliyu al-azim kusoka yobuja njabi number 0704 690383 bokuwa tujukwata nekuwa tisapu kweri bagana yanga bebitiwa kundwa dezo nana dala umwe tegefu kubanga Qur'ani ya kujanjaba ni sunna hadhi misara iradu watayi adadu wani allahu alakani wallahu alim salamu alaikum wa rahmatullahi wa barakatuh sintufu kubantu gegenye bifana nibyaba nabbi no gegenye abasahaba basaba ina dalali ya chikacha wa gulunyo ishtegera la tasubu ashabi mbusidamu tukizu wana kujiregera chintu chonna cha busidamu kebe kanzu kebe nkofira ishtegera ila yembele ya baddeo mwaji ulida basinga unsonga yomu zanyi wakatemba madia china wasidamu nababila mbizanyi uzanyo webichu nibafuma Allah nibafuma nibafuma sharia nibafuma sha'airi la ibiye nkizo ibiye Allah swanta muddini imizikiti tukunama wasilamu nga jiwa tayira baba nubwelele butonu tukakeleza nyo temuko la mvi temusibabi wivu binji wana kata zina lukamuka mukala kasa ya salam ya salam bagana nga wibitiwa yo wifili mtabikili zibwa nukubanti abana adamu bakula tadhiri nukula ta'an mukuwe bituli mwebio Allah biyasa kwa Nabi Muhammad sallam wa musharaya mubiyankize biya dhimiye ibarakallahu fikum wa rahmatullahi wa barakatuh.